السلام علیکم سنگت، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے سنگت؟ اساں اڄ جی ویلے آئے ودے سے دبے میں۔ دبے تے ودوں۔ کتھاں آئے ودوں؟ اپݨے رقبے چ آکھ۔ اچھا، رقبے چ آئے ودوں۔ ہاں۔ دبے دے نال ہے۔ ہاں، دبے دے نال ہے، بالکل۔ سندیلہ شریف اساں دبے دے نال ٻیٹھے سے سنگت۔ ہاں۔ اساں اے فروٹ شروٹ گھدیا سے، نال سلطان بھائی ٻیٹھن، سارے پیارے دوست ہن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ وݙے آتے۔ انہیں کوں تساں کنا ڄاݨدے ہوسو، میں کوں ڄاݨدے ہوسو۔ ایویں تعارف کرویسیں۔ اساں کوئی نہ، تیکوں ڄاݨدے ہن۔ اٹھو۔ نہ، نہ، بھال اتھاں ٻاہندے نہیں سے۔ نہ، نہ، ٻہو، ٻہو، ٻہو۔ اپݨا اتھاں تعارف کرواݨا ہے۔ ساکوں، اساں جو آئے ہوں، بھلے ساݙا تعارف کروا، بھلے لوک ݙیکھن ساکوں۔ ویسے اساں برانڈ بندے سے۔ نہ، اساں چتو بندے ہوں۔ نہ، اساں برانڈ ہے، اساں کیا ہوں؟ اساں تو برانڈ ہوں، اساں کون اساں ہوں؟ لوہا ویچݨ ودے سارا۔ اچھا سنگت۔ کپڑے نظام پا اے سنگت۔ ویڈیو واسطے۔ فروٹ سلطان بھائی گھدیاں، اے اساں ولا کھاندے پیوں۔ صبر کر، پہلے تعارف تو کروا، اے بھلے کون تھینے، او کون تھینے، وت کیلے نے، کیلے نا وݙا محبتی آئیں۔ اے بھائی جان، جیڑھا فروٹ گھدیا ہے، اوندا تعارف کروائی ٻیٹھاں۔ میں؟ توں فروٹ تے کینا گھدا؟ توں میکوں کیوں آکھے دھاں دھوں کپڑے پا تا ویڈیو بݨینا میں تیݙی؟ اے طریقہ ہے، توں ݙس انہاں کوں اے کون ہے، ایندا ناں کیا ہے؟ توں حاجی میں؟ ہاں، تے میں حاجی دا، انہاں ݙسیسیں تے پتہ لڳسی۔ ختم ہے، توں میݙے کنے پچھ تے انہاں کوں ݙس۔ نہ، اے حاجی نے جی کپڑے ہوندن۔ اے کیا ہے؟ ݙیکھ، استری کن تھئے ہوئے۔ میلا گھدا ہے۔ میلا گھدا ہے، تے کوئی ݙیکھ کے کوئی گھوں لڳاڑے، کیا ہے؟ اے کوئی ہے کیا؟ نواں گھدی پئی ہے، کیندی ٹھاشر والے ٹوپی ہے، نظام ہے۔ نہ، توں برانڈ ہی میں؟ برانڈ تاں ہاں پیا، ماشاءاللہ، ہݨ گھن تعریف کر میری۔ اے سئیں سارے ٻہوں پیارے دوست ہن جناب، سارے علاقے دے فخر، سارے ماݨ جناب عمران خان احمدانی صاحب۔ ٻہوں مشہور ٹک ٹاک سٹار ہن، سارے ماݨ ہن۔ اور ساکوں فخر ہے ایں چیز تے کیونکہ اے سارے دوست ہن۔ ٹھیک ہے نا، اساں ایندے ویلے آئے ودے سے دبے تے۔ ہݨ کھا ڳنڈھیریاں کھا ٻیٹھے۔ ہاں، وݙی حیاتی۔ ݙیکھ گھنو۔ کرے سے کہیں دی آ کیا ملسی، ایویں کہ ملدی ہے کہ جائے۔ ڳالھ صحیح ہے تہاݙی۔ وݙی حیاتی۔ زندگی دی خیر ہووے، اساں ڳنڈھیراں ہی کھاندے ٻیٹھوں۔ اور اوندے بعد کیلے وی ہن، اے ݙیکھو۔ برفی وی ہے، کیلے وی ہن، برفی وی ہے، ولا اے مالٹے وی ہن۔ ہاں۔ باقی فل چس ہیں ٻیٹھوں، ہیں؟ بالکل، انجوائے کریندے ٻیٹھے ہیں سنگت۔ بالکل۔ سلطان، لو you تھی ڳیا، لائک سلطان احمدانی صاحب ہوݨی ٹک ٹاک لائیو تے ٻیٹھن تھئے۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ سلطان بھائی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہاں، فٹ، گڈ۔ طبیعت سا ٹھیک ہے، خوش ہو؟ مست ہے، ماحول اچ ہے، لائیو چلائی ٻیٹھے ہیں، سکون اچ ہے۔ ایویں انجوائمنٹ ہے۔ ݙیکھ گھنو پردیسی بھراوا، اساں اتھاں پاکستان وچ ٻیٹھے سے، کھلے ماحول تے ٻیٹھے سے، چودھاروں سار سبزی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہیں؟ سعودی نام، دعا کرو اتھاں ہی رہ ونڄو۔ ہاں۔ اے بھرا ونڄݨ والا ہے سعودی، اصل ایں وجہ کنے ہاں ماندا ہے، چلو کا روندا ودے۔ دلیندن نسے ویندے تاں۔ اچھا۔ ہاں، یقین من روٹی پچھے حرام ہے، اگر آکھوں نسے ویندے، آکھوں ویندوں تو روز مرغی ملدی ہے۔ ہاں، ہاں جی۔ ہاں۔ ہاں جی، پردیس وچ کیا تھیندے؟ پردیس ہے جوان حاجی رگڑے کڈھدن۔ کیویں؟ ایویں کڈھدن نا۔ ایویں ختم۔ شام دا ہوش کائنی ہوندا۔ اچھا۔ ہاں، چلے جلسے تاں کو پتہ لڳسی۔ اچھا، ہاں جی، ریال کمندن، ریال کمندن۔ ریال کمندن، اے کیڑا مردا اتھائیں ہے، جلے جلدن، اتھوں والے تے ݙیہدو چا پیلی گھڑی۔ ہاں۔ ہونڈا۔ ہاں۔ بلے یار، ہک 6 مہینے جتنا پیسے چاہندن۔ ہاں۔ اساں کیوں نہ ونڄوں؟ اساں مر ڳیوں۔ فلانا کریندا ہاڑے اساں نہیں کر سڳدے۔ ہاں، ہاں، بالکل۔ تے پتہ تے ولا اتھائیں لڳدے۔ اچھا، پردیس وچ حاجی کوئی اپݨے جیڑھے ڳئے ودن رشتہ دار، اپݨے ہوندے ہن، کوئی سپورٹ کریندن؟ دشمن ہوئے ہوندے نے۔ وݙے؟ وݙے۔ امان۔ ہاں، جیڑھے اپݨے ہوسن۔ اچھا۔ ہاں، غیر قوم دا غیر بندہ جے سپورٹ کریسی، اپݨے وچ پریسن۔ اتے نہ نکلݨ ݙیسن۔ امان۔ ہاں جی، اوݙے وݙے آخرت دا جہان ہے۔ ہاں، اوݙے نہ ونڄی، صحیح ٹھیک ہے۔ چڑھتاں ماریندن۔ چڑھتاں۔ یعنی کہ ہݨ مزرعہ ہک بندہ گھدی کھڑے 10,000 دا تے ٻیا رشتہ دار 20,000 دا گھن گھنسی۔ ڳچی کپ گھنن۔ ڳچی کپ۔ امان۔ چڑھتاں نہیں ماریندے، ہک کر ڳچی گھٹیندن چا۔ ہاں، اینجھی مار ݙیندن۔ امان۔ اوݙے بھائی جان کوئی نہ واہے، اتھائیں اپݨے گھر رہو۔ آوو، وزٹ تے آوو، عمرہ کرو، حج کرو، واپسی۔ اچھا۔ ہاں، گزران کرݨے تاں اپݨے عزت پٹکے لائی آوا ایئرپورٹ تے۔ اچھا۔ ہاں، خاص طور رشتہ داریں دو نہ ونڄاہے۔ رشتہ دار نہ ونڄن؟ نہ، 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 نہ۔ رشتہ دار پیسے ہی کھا ویندن؟ واہ میݙی زاری، رشتہ داریں دا ناں نہ گھن ووئے۔ ہاں، جلے لائن۔ اچھا۔ ہاں۔ آرے چلے پن؟ آرے، آرے۔ اچھا۔ ایویں۔ امان میرا اللہ۔ کھیلیندا یار، وݙا محبتی ہیں۔ تریجھا کیلا کھا ڳئی تھی، میکوں ڳالھیں لئی ٻیٹھیں۔ گھن اساں آیوں تے توں کھاندا تے کائنی یار۔ کیوں نہیں میں کھاندا؟ ویڈیو اب بس تھیسی تے کھوساں۔ توں کیمرہ جھلی ٻیٹھیں اڳوں۔ ایکوں تو بند کر۔ ویڈیو دے وچ کھا۔ اچھا۔ ہاں۔ توں ایکوں کٹ، میں کھاندا پیاں، بند کر۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے سنگت۔ اللہ حافظ۔ اے اساں فروٹ شروٹ کھاندے ہیں، انجوائے کریندے ہیں، بٹ گپ لیندے ہیں۔ کیویں؟ ہاں، اے ݙیکھو سنگت، اے چاتی۔ اللہ حافظ۔